صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب، محمد و آل محمد، حاضرین مجلس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ ساݙے والدین دے گناہ معاف فرما۔ ساݙے مرحومین دے گناہ معاف فرما۔ مہر صاحبان دے خاندان دے جتنے مرحومین اس دنیا توں ٹر ڳئے، درجات بلند فرما۔ کربلا والیاں دا سایہ انہاں دیاں قبراں تے قائم و دائم فرما۔ عزادار اور عزاداری دی حفاظت فرما۔ شیعت دی حفاظت فرما۔ جو مومن مقروض ہن، غیب توں قرض ادا فرما۔ جو بے گھر ہن، گھر عطا فرما۔ شفا عطا فرما۔ جتنے مومنین حاجتاں دعاواں ذمے لائین، مالک مستجاب فرما۔ جو پردیس اچ ہن، محافظت فرما۔ پردے آلے وارث قائم دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعاواں دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ وعدہ وفا ہویا، انشاءاللہ 15 دسمبر کوں نویں شہر بہت بڑی مجلس عزا، سالانہ مجلس عزا۔ ڈھیر سارے امام حسین دے ذاکر پڑھݨ والے، میں بھی مجلس پاک دی نوکری پیش کریساں۔ شام ہو ڳئی ہے، اوکھی سطر بھائی خالد میرے ذمے لائی ہے۔ میکوں آکھس شام سݨا۔ شام پڑھݨا کوئی ذاکر دا کمال نہیں۔ شام او شہر ہے جیکوں چٹے ݙینہہ کوں شام آہدن۔ تساں سݨا ہوسی، اللہ درجات بلند کرے، میݙا بابا مرحوم۔ او آہدے ہن، تازیانے تے تماچے تے کوئی ظلم پڑھیا ونڄے نا، غیر ہی رو پوندن۔ عزادار او ہوندا ہے جیڑھا بہانے نال رووے، جیڑھا اپݨی بخشش دا سامان ودا ڳلیندا۔ تے عظیم ثواب ہے پڑھݨا نماز دا، رووݨا حسین دا۔ بندے جنازے تے ہی بھائی جان، رشتہ دار کٹھے تھیندن جنازیاں تے، جنازیاں تے ہکو جیہا نہیں روندے، لیکن اکثر چند مضمون ذاکر دے، مثلاً علی اکبر پڑھیوے بندے رل کے روندن، شام پڑھیوے بندے رل کے روندن۔ جیڑھے ہکو جیہے جنازے تے نہیں روندے، او شام تے کیوں رل کے روندن؟ اوندی ہک وجہ ہے۔ شام، چاچو بزرگو، شام تے رووݨ دا تعلق غیرت نال ہے۔ ایں شام سجاد کوں 40 سال خون روائے تے 40 سال مسلسل خون رو کے 25 محرم 95 ہجری زہر ملی ہے نا، تاں کربلا آلے پاسے ٻاہیں ودھا کے ٻیٹھا آہدے، بابا، جتنا تہاݙی غربت تے رووݨ بݨدا ہئی، تیرا سجاد ادا نہیں کر سڳیا۔ ایہو جئے سرد موسم اچ دور دراز توں مومنین آئے ٻیٹھن۔ کوئی قریبی فوتگی ہووے، بندہ رہ ونڄے نا تاں بہانہ موسم دا، حالات دا، بندے ناراض نہیں تھیندے۔ لیکن کیݙی سک لے کے، دھیاں نال لے کے مٹی تے آ کے ٻہہ ڳئے ہو۔ شام انتہا ہے، آغاز مدینہ ہے۔ جیندے ݙکھاں توں ابتدا ہوئی ہئی، اوہی ݙو راتی دی مہمان ہے۔ اڄ 11 ہے نا، تے 13 کوں سئیݨ دی شہادت ہے۔ تاریخ نے اپݨے آپ کوں پھر 50 سال بعد دہرایا۔ چاچا خضر حکم ݙتا نے جو ساکوں وسدا ویلا سݨا کے شام دا بازار سݨا۔ خالد میرا بھرا۔ بھرا ہے، عزادار ہے امام مظلوم دا۔ سارے میرے محترم چہرے، بزرگ عزادار، پتراں نالوں دھیاں ڈھیر پیاریاں ہوندیاں۔ اللہ دشمن کوئی ناموس دا ݙکھ نہ ݙکھاوے۔ اور اساں لوگ بیٹیاں دی قدر کریندے ہیں۔ جیندی وی شاہ جی قربت ہے نا آل محمد دے دروازے نال، او بیٹیاں دی عزت کردن۔ عزت توں مراد بیٹی بیٹے اچ فرق نہیں رکھدے، پوری ترجیح ݙیندن۔ خدا دے بݨائے ہوئے قانون تے عمل کریندن۔ او تفریق والے ہور ہن جیڑھے بندے بیٹیاں کوں حق نہ ݙیوݨا، اہمیت نہ ݙیوݨی۔ اگر بیٹی دی عزت بیان کیتی ہے تاں آل محمد دے گھرانے بیان کیتی۔ اے جتھاں قدر کوئی نہیں، اتھاں بیٹی دی عزت ݙسی نہیں ڳئی۔ غیرت مند بندے کوں پتر نالوں دھی ڈھیر پیاری ہوندی۔ اور بیٹی دی جیڑھی محبت ہے، او باپ نال ڈھیر ہے۔ اے وکھری ڳل ہے، نہ او اپݨے ݙکھ ݙسیندیاں، نہ اساں انہاں دے ݙکھاں دا حل پورا رکھدے ہیں۔ اے اختیار ماں کول ہوندا ہے۔ پتر دی محبت ماں نال ہے، مسئلے پیو حل کریندا ہے۔ دھی دی محبت پیو نال تے مسئلے اوندے حل ماں کریندی۔ شیخ احمد کافی دی مجلس وچ، ایݙا وݙا ذاکر ہے ایران دا، قبر امام رضا دے حرم وچ بݨی ہے۔ آغا علی حسین قمی جیسے معروف ذاکر ہی اپݨے مصائب دا آغاز، جیڑھا فارسی دا شعر ہے، اے شیخ احمد کافی دا ہے۔ کافی دے شاگرداں چاچا اوندیاں مجلساں دا اردو ترجمہ کیتا ہے۔ او فارسی زبان دا ذاکر ہے۔ اوندی مجلس جیڑھا عابد بھائی وسدا ویلا ہے، سرچ کرو نا گوگل تے، جو میں بیان کر رہیا، جیویں تصویر اچ مختار نامہ ݙٹھا نے، قصہ یوسف نبی دا ݙٹھا وے، اے تصویر اچ ہی ݙیکھ سڳدے ہو۔ کافی دی مجلس نیٹ تے سرچ کریسو، سامݨے آ ویسی۔ میݙی ہزاراں دفعہ دی پڑھی ہوئی سطر، بعض بانیان دی سال بعد مجلس ہوندی ہے نا، تاں انہاں دی وت فرمائش ہوندی ہے، حسرت ہوندی ہے۔ کوشش کرینداں بھئی ہر اکھ سردی اچ وسے، جیڑھی دور توں آئی بیٹھی ہے، او دعا کر کے ونڄے۔ ہر کہیں دا چاچا خضر اپݨا اپݨا عقیدہ ہے، بندے ذاکر سݨݨ آندن، او جیڑھی شام اچ آ ٻہندی ہے، تہاݙے ویݨ سݨݨ آندن۔ سچی ڳالھ۔ اور فطری بات ہے، کوئی لڳدا تعلق واسطے آلا تیݙے میݙے میت تے آ کے رو پووے، تے پچھوں دھیاں پچھدیاں کھڑیاں ہوندیاں بھراواں توں، بھئی میݙے بابے کوں رووݨ آلا کون ہے؟ او وی ہک رووݨ دا انہاں دا بہانہ ہوندا ہے۔ وت بھرا ݙسیندن جو بابے دا لڳدا ہئی، صرف رنا نہیں، اس قبرستان دا پندھ ہی کیتا ہے۔ اتھے بھراواں کوں آہدیاں ہن، باقی زندگی حیا کریا ہے جو ساݙے بابے کوں آ رنا ہے، قبرستان دا پندھ کیتا۔ امام حسین دی مجلس ہے، جݙاں کوئی اچی ہائے کرے تے جیڑھی زخمی کناں آلی بیٹھی ہوندی ہے، لوائج الاحزان آلے لکھیا ہے، او ٻہہ کے ماء توں پچھدی ہے، اے رووݨ آلے میرے لڳدے کیا ہن؟ بی بی اپݨا بھلا ہووے چاچا، بی بی رشتہ پچھدی ہے، میݙے کے لڳدن؟ سائݨ آہدی ہے، عزادار ہن۔ لوائج الاحزان آلا آہدے، وت پچھدی ہے، اماں میرا انہاں دا رشتہ کیا ہے؟ امام حسین دی دھی پچھدی ہے۔ بی بی آہدی ہے، تیرے بابے دے عزادار ہن۔ ترائے دفعہ پچھݨ دے بعد آہدی ہے، اتنی محبت، کہیں انہاں دے چوں نہ لہندا ݙٹھا، نہ کسدا ݙٹھا، نہ کہیں میکوں منت کریندا ݙٹھا۔ تے رنے انج جیویں بابا ہݨ لتھا ہووے۔ تاں پھپھی اماں، میں امام دی دھی وعدہ کریندی ہاں، میں اتنی دیر جنت اچ نہ ویساں جب تک انہاں عزاداراں دی میں شفاعت نہ کرساں۔ اللہ تیری میری دھی دے نیک نصیب بݨاوے، اللہ دشمن کوں ناموس دا ݙکھ نہ ݙکھاوے۔ اور احساس نال میکوں چونکہ انہاں آکھیا شام سݨاویں، ذاکر خطبہ تے بند پڑھ کے توجہ کرویندا جو میں پڑھݨا کے چاہنا ہوں، میں ݙس چھوڑے، وقت تاں بچائے جو 5، 5:15 ݙینہہ لہہ ویندا، اذان آ ویندی ہے، اذان توں پہلے میرے بھائی قاضی وسیم صاحب انہاں باب الحوائج دا جھولا برآمد کراوݨے، بھئی چلو ونڈ کے پڑھ لویے، جو جیڑھے دور توں آئن پردے دار نال ہوون، تکلیف نہ ہووے۔ تیرے میرے پردے دار اگر آئی ٻیٹھن تاں کہیں دا 2 میل، کہیں دا 4 میل، کہیں دا 10 میل۔ اے میں عباس تے علماں دے درمیان کھلوتاں۔ وارثیں چوں جیندا سب توں تھوڑا سفر ہے، اسی لاہور ونڄݨے۔ بسم اللہ، بسم اللہ۔ تکلیف معاف۔ میں آکھیا جیندا سب توں تھوڑا سفر ہے، اس لاہور ونڄݨے۔ کوئی بقیع ویسی، کوئی قم ویسی، کوئی شام ویسی۔ اے بی بی لاہور صرف غریب شیعاں واسطے آئی۔ جے سارے سݨ لیندے تاں مجلس پڑھݨ دی لوڑ ہی کوئی نہ۔ بڑی معرفت آلی ڳل کیتس۔ آہدی ہے لاہور غریب شیعاں واسطے آئی ہے۔ بھئی جیڑھے شام مکاݨ ݙیوݨ نہیں ونڄ سڳدے، او لاہور ضرور جاوے۔ علماء تصدیق کیتی ہے۔ خوش قسمت ہن پاکستان دے عزادار، جنہاں دے شہر اچ علی دی او دھی جیڑھی ساریاں توں ڈھیر رلی ہے۔ 3.5 سال دی دھی ہے، اکھاں توں نابینا، پیو امیر ہے، صاحب حیثیت ہے۔ کافی آہدے بڑے علاج کرائس، ہے یہودی، موسیٰ دا امتی ہے۔ آخری حکیم لا علاج کیتا ہے، مایوس ہو کے گھر دو ولیا ہے۔ تقدیر مدینے چوں گزارے۔ سلیمان نال ملاقات ہوئی، سلیمان محمدی، جیڑھا منیٰ دے درجے تے فائز ہے، ایمان دے 10 درجے نے، کوں 10 ملن۔ جئیں ݙو نبیاں دی صحبت اچ زندگی گزاری، جوانی عیسیٰ کول، ضعیفی در مصطفیٰ تے، بلکہ انج آکھاں در سیدہ تے۔ ݙاڑھی نال جھاڑو ݙیوے ہا، عرفان معرفت اتنی بلند ہے، کہیں جو پچھیا بتول دے دروازے تے ݙاڑھی نال جھاڑو ݙیندیں، ݙس سڳدیں دروازے دا رنگ؟ اتنا رنیں جو ݙاڑھی ہنجواں نال پس ڳئیس۔ آہدے مینوں نوکری نال غرض ہے، میں کدی اکھیں چا کے زہرا دا دروازہ نہ ݙٹھا۔ ساݙے تے بھی کوئی مشکل ہووے نا، کوئی پریشانی ساݙے تے بݨ ونڄے، اساں اپݨے بزرگاں توں ونڄ کے دعاواں لیندے۔ اے بچے امتحان ݙتے، کامیابی دیاں دعاواں بزرگاں منگیاں۔ جیڑھے جوان بھائی ٻیٹھے ہو، اے مانوس ہویا۔ ایں سلام کیتا، یہودی ہو کے سلام۔ پھر قریب آ کے تعارف کرایا، ساݙا سلام کیتا، میں مسلمان نہیں ہاں، میں یہودی ہاں، میں مدینے دا نہیں، میں شام دا۔ اے ویہدا پیا میری سنگت اچ، بیٹا نہیں، بیٹی ہے، نابینا ہے۔ لا علاج کیتا ہے حکیم۔ مایوس ہو کے واپس ولیاں، تیری چٹی ݙاڑھی، چٹا سر ݙٹھا، موسیٰ نبی دا فرمان یاد آئے۔ بھئی کوئی چٹی ݙاڑھی آلا مومن اللہ دے دربار اچ ہتھ چا کے منگے تاں اللہ آہدے میکوں سفیدی دا حیا آندے، بزرگی دا حیا آندے۔ بزرگ نوں خالی ولیندے، میں اللہ کوں حیا آندے۔ میں مانوس ہویاں، دعا منگ جو اللہ میری بیٹی کوں بینائی ݙیوے۔ سلیمان آہدے، فرمان، اے ساݙے چھیویں بادشاہ دا ہی، اللہ بزرگ دی دعا رد نہیں کردا۔ فرمان، ٹھیک سݨائی تے سݨایا دورئی جو اللہ بزرگ دی دعا رد نہیں کردا۔ اکثر دعاواں دی رکاوٹ انسان دے گناہ بݨدن۔ ہو سڳدا ہے کوئی میرے گناہ دی وجہ نال تیری دعا کوں دیر ہووے، تیرا تاں اپݨے نبی دے اس فرمان توں یقین ہٹ ویسی۔ تئیں آکھے دعا منگ، میں آہداں تجارت کریے، جو تجارت اچ بندہ معاوضہ منگ سڳدا ہے۔ اے جتھے کھڑے ہیں نا، اس ڳلی اچ ہک سخی رہندا ہے۔ اگر میں وکیل بݨ کے تیرے نال اوندے دروازے تے لڳا ونڄاں، میں سفارش چا کراں، وکالت چا کراں، میں تیکوں بینائی لے کے ݙے سڳناں۔ آہدا میں بینائی لے ݙیواں، من کے ݙیسیں؟ آہدا جتنے لکھاں دینار آکھیں۔ اتھے سلیمان آہدے میکوں دنیا دا لالچ نہ ݙے، جنہاں کوں میں منے انہاں دنیا نوں کنڈ کیتی ہے۔ اگر میں تینوں بینائی لے ݙیواں، وعدہ کر توں میرے نبی دا کلمہ پڑھسیں۔ سنی شیعہ بھائیوں، آہدے توں کلمے دی ڳل کریندیں، میرا پورا خاندان پڑھسی، لیکن ملے اڄ تے اسے ڳلی چوں۔ سلیمان اٻاہلا ٹریا۔ تے ایݙا وݙا جو میں ایندے نال دعویٰ کیتا ہے، میں مقدمہ رسول خدا نوں تاں بیان کر لواں۔ انہیں بولا لے آؤ۔ مسجد اچ منبر ہے، رسول منبر تے ٻیٹھا ہے، سلیمان اباہلہ ٹر کے، ایݙوں یہودی دھی نوں لے کے ٹرے۔ چار لائناں دا مقدمہ رسول خدا نال بیان کیتس۔ جیڑھے پنچایتی لوگ وے، پہلے ڳل ݙس لواں۔ بادشاہ، ہک سودا کیتم، جنہاں نال کیتم یہودی ہن، مدینے دے نہیں، شام دے ہن۔ پیو دھی ہن، دھی نابینا ہے، بینائی منگدے، بینائی مل ڳئی تاں خاندان تہاݙا کلمہ پڑھسی۔ تساں چپ کر کے سݨے، پتھر جھل کے دعا کرݨ والا نبی کہیں نال اچے لہجے اچ کلام نہیں کریندا، لیکن پیارے صحابی نال اڄ اچے لہجے اچ۔ سلیمان ہو کے میری رحمت دا امتحان لوݨ آئے، تینوں یہودی تے اوہدی دھی اڄ بازار اچ ملن۔ میں محمد نوں اس گھڑی توں انتظار ہے جݙاں دھی نوں رلا کے شام اچ ٹریا۔ تینوں کیڑھا پتہ ہے جو شام نال ساݙا رشتہ کیسا ہے؟ خدا راضی ہووے، اللہ رحم فرماوے تہاݙیاں آوازاں تے۔ جیڑھے بندے ہائے کر کے رونے ہو، میں وسیم وجود اچ کپکپی طاری ہو ڳئی۔ سلیمان وجود اچ لرزہ۔ نبی فرمایا، سلیمان، ہک برتن اچ پاݨی بھر، جلدی کر، میرے حسین کوں سݙ آ۔ سلیمان آہدے، میں بزرگ ہو کے مقدمہ سݨائے، میں پاݨی بھر کے بچپن امام حسین دا میں دربار اچ لے آندے۔ آہدے، میں حیران ہویاں، نبی نواسے کوں مقدمہ نہیں سݨایا، جیویں میں سݨایا ہئی۔ فقط اشارہ کیتس، اے ٻچی ویہدا پیا؟ ہاں نا نا، اے مدینے دی نہیں، اے شام دی ہے۔ تے میرا حسین، توں تاں ڄاݨدیں جو شام نال تیری بھائیوال دا رشتہ کیسا ہے۔ بھلا ہووے، خدا راضی ہووے۔ بھائی صدر امامت والے ہتھ برتن اچ پائے، جیڑھا ہتھاں تے بھائی جان پاݨی آیا، امام اس ٻچی دیاں اکھاں نال مس کیتے، ہتھ مس ہوئے، بینائی ملی، بینائی ملی تے یہودی مسکرایا۔ حسین روندا ہے دربار چوں ٻاہر نکلا۔ جیڑھے دھیاں دے پیو مجلس اچ ٻیٹھے، جیڑھے بھیݨیں دے بھرا، ایݙی خوش بخت، ایݙی با نصیب، پہلے بینائی ملݨ توں بعد نا زیارت ہی رسول خدا دی نصیب ہوئی۔ خوش بخت ہے نا؟ میں پہلے تاں سݨدی ہئی، جیلے بینائی ملی ہے تاں رسول خدا دی زیارت نصیب ہوئی۔ چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آکھیس، بابا کلمہ پڑھے یا نہ پڑھے، مینوں پڑھاؤ جو میں تہاݙی عظمت قریب توں ݙٹھی۔ ایدے پیو بھائی جان کلمہ پڑھ لیا۔ کلمہ پڑھݨ دے بعد ایکوں سوال دا ڈھنگ ہئی۔ بندہ آوے، منگے، پوری نہ ہووے، منگݨا ہی تاں آندا ہووے۔ تیکوں میکوں منگݨا نہ آندا ہووے تے گلہ مالکاں تے ہووے۔ بندے دعا پڑھدن، دعا منگدے نہیں۔ اتھے ٻہہ کے منگیا کر، کریم ہن۔ جتنے احباب دیاں اکھیں اچ آنسو ہن، ایں عمامہ لہا کے قدمیں اچ رکھیا، ہتھ ٻنھ کے آہدے، پتر ہوندا نا، شام لے ونڄاں۔ ٻئے لوگ ہی تہاݙا کلمہ پڑھے نا، اے ہے غیرت، اے ہے بیٹی۔ میرے قبیلے دے لوگ کلمہ تاں پڑھ لیسن، پر شریعت توں دور ہن، واقف نہیں۔ او ہن موسیٰ دے امتی، ہݨ بݨے تہاݙے امتی۔ ہک احسان لاؤ، میری دھی نوں گھر نوکرانی رکھ لو۔ بھلا، خدا راضی، اللہ ہے قبول کرے۔ اچھا، تیں میں نوکری کرنی وی ہووے نا تاں دنیاوی لالچ ہوندا ہے، بندے گزر بسر کرنا ہوندا ہے۔ اساں اجرت تے نوکری کردے ہیں۔ آہدے نوکرانی رکھ لو، دنیا دی کمی نہیں، صاحب حیثیت ہاں، مال و دولت دی بھکھ نہیں۔ بھکھ ہے، احسان کرݨ تے دل ہووے نا، بلا اجرت میری بیٹی کریسی نوکری، معاوضے اچ تہاݙے ویہڑے چوں میری دھی نوں قرآن دا درس ملے، دین سکھے، شریعت رسول تے عبور۔ مل ڳئی اجازت، پیو شام ونڄ خوشیاں کیتیاں۔ 3.5 سال دی ٻچی سیدہ دے صحن اچ قدم رکھے، حسنین دی ماں چائے، جناب بتول ہاں نال لائے، رخسار دا بوسہ لے کے پچھیس، دھی تیرا ناں کے؟ توتلے لہجے اچ ٻولی ہے، سئیݨ ماء پیو میݙا ناں ہندا رکھے۔ حاضر بندے دی ہائے نکلی ہے۔ اڄ حسنین بھیݨ سݙیا۔ اے کریمی ہے، اے تساں معرفت دے ٻیٹھے روندے ہو۔ سیداں دے وسݨ تے تہاݙی اکھ وس پئی ہے۔ اتنا قیمتی رووݨ ہے، ہک آنسو ہی جہنم دی بھا واسطے کافی ہے۔ حسنین تاں بھیݨ سݙیا، کلثوم بھیݨ سݙیا۔ بھائی جان، عالیہ کوں ملݨ ٹری ہے نا تاں بی بی the ظاہری تاں بچپن ہئی، لیکن ہئی تاں بتول، بتول اوکوں آہدن جیڑھی درس الہیہ دی تعلیم یافتہ ہووے۔ اس سامݨے آ ٻیٹھی، بی بی بازار دا نقشہ بݨایا۔ شاہ جی، میں اڳے لفظ لکیراں دا پڑھدا، میکوں حافظ تصدق منع کیتا۔ آہدا کہ تہاݙے ساݙے ٻچے زمین تے ٻاہون تے لکیراں۔ بتول بازار دا نقشہ بݨائے۔ ایں آ سلام کیتا، سئیݨ دی ڈھا نکلی، بی بی the ڈھا مار کے رووݨا۔ ٻچے دی فطرت اچ ہوندن ڈھیر سارے سوال۔ ایں ہتھ چا ٻدھن، آہدی ہے، سئیݨ، میں ملݨ آئی ہاں۔ بی بی، تہاݙی ماء میکوں دھی سݙے، تہاݙے بھراواں میکوں بھیݨ سݙے۔ عالیہ سئیݨ، میں تہاݙا ٹر کے سلام آ کیتا ہے، تہاݙی ڈھا کیوں نکلی؟ اتھے بی بی آہدی ہے، ہندا، مینوں عام ٻچی نہ سمجھ، میں بتول ہاں، میں درس الہیہ دی تعلیم یافتہ ہاں۔ تیں سلام کیتا ہے، میں عالیہ نوں ہک موڑ نظر آئے۔ جیندا ذہن بازار اچ ہووے۔ تساں حکم ݙتے تاں میں سطر پڑھی ہے۔ کرلا کے رووݨ آلے، ہر عزادار دے چہرے تے غم ظاہر ہے۔ ہر بندے دی اکھ اچ آنسو نظر پئے آندن۔ بی بی، کیڑھا موڑ؟ سئیݨ آہدی ہے، تیکوں موڑ ݙساواں، تیݙی زندگی پریشانی اچ گزرسی۔ بس بھلیں نہیں، تیکوں اکھیں ݙیوݨ آلا میرا ویر حسین ہے۔ بھیݨوئی آلے، ݙو نوکریاں سیداں دے ویڑھے اچ، جھنڈیراں دی ذاکری دا جملہ ہے۔ خدا انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل کرے۔ فردوسی پاکستان دے ہک پڑھے ہوئے، میں تاں شعر آہداں، انہاں دی اولاد دا ہک فرد ملیا، اس آکھیا، ویݨ آکھیا کر۔ انہاں دا انداز ہئی شاعرانہ، اوہدا ترجمہ پیا کرینداں، بھئی برتن ہی دھوتس، جھاڑو ݙتس، بڑے عقیدت احترام نال۔ کجھ عرصہ ہک نوکری کیتس، اے گھر کریم اتنا ہئی۔ ہک ݙینہہ جو جھاڑو ودی پھریندی ہے نا، تے بی بی the گزر تھئے، سئیݨ منع کیتا، ہندا ساݙے ویڑھے جھاڑو نہ ݙتا کر۔ چاچا تڑپ کے اٹھی، ہتھ ٻنھ کے آہدی ہے، بی بی، اے میری عبادت ہے، مینوں عبادت توں پئے رکیندے ہو؟ میں نوکری کدی نہیں سمجھی۔ سئیݨ آہدی ہے، میں جو بتول ہاں، تیکوں جھاڑو ݙیندا ݙٹھم، اوچیاں دیواراں نظر آئیاں۔ ہک وقت آسی توں ملکہ بݨ کے تخت تے ٻہسیں۔ عالیہ نہیں چاہندی جݙاں ملکہ بݨیں تینوں ساݙے گھر دی نوکری یاد ہووے۔ خدا راضی ہووے۔ اللہ آوازاں تے رحم فرمائے۔ وقت انتظار نہیں کریندا، وقت بڑا جلدی نال گزریا۔ رسول خدا دنیا توں پردہ کر ڳئے، دھی سیدہ نوں پارتاں ݙے ڳئے، بتول پردہ کیتا، امیر کائنات نوں پارتاں ݙتیاں۔ لمبی ہسٹری ہے، 25 سال مومناں دے امیر دے اوکھن، جے نہج البلاغہ پڑھو، انج گزارس جیویں کہیں جوان دے حلق اچ کنڈا لڳ جاوے۔ سیدو، تیݙا ݙاݙا مصلے تے لک لک روندا ہئی۔ صرف لک لک نہیں روندا، ہتھ مل مل کے روندا ہئی۔ جمادی الاول دا مہینہ نہ ہوندا، شاید اے جملہ چھوڑ ݙیندا۔ ہک ݙینہہ حجیتہ بݨ کے سلیمان کول آ ٻیٹھے۔ آہدا، یا علی، جیڑھے ہتھ ہوون ید اللہ، جنہاں ہتھاں تے رسول فخر کیتا ہووے، کئی جھائیں تے جنہاں تے اللہ فخر کیتا ہووے، ہتھ تاں او ملے جیندی کوئی حسرت رہ ڳئی ہووے، جیندے دل اچ کوئی ارمان رہ ڳیا ہووے۔ یا علی، ہتھ مل کے روندا سوہݨا نہیں لڳدا۔ آہدے، سلیمان پچھ لیا ای تاں جگر تے ہتھ رکھ، ہتھ مل کے کیویں نہ روواں؟ میں ویہدا رہیا تے زہرا نوں تماچے۔ کاش کہ رسول دی وصیت نہ ہوندی جو میرے بعد تلوار نہ چاؤ۔ اس 40 یا 70 بندے دی کیا جرات ہئی علی دیاں اکھاں دے سامݨے لوگ محمد دی دھی دے رخسار تے اجر رسالت ݙیون۔ اللہ ویݨ قبول کرے۔ میں نوکر ہاں، بھیݨاں دے نصیب ہووو۔ جوانیاں ماݨو یار، بڑی کو روحانیت والی مجلس۔ عزادارو، ماتمیو، بس اے جوان ہوئی، شریعت دی قلم چائی، ایدے پیو نوں خط لکھیا، بیٹی نوں لے جا۔ تیں دین سکھاوݨ واسطے روکی ہئی۔ اللہ دا دین، رسول دی شریعت آہدی ہے، دھی جوان ہووے، پیو گھر نہ بٹھاوے، بیٹی دا حق ݙیوے، جیندی امانت ہووے، دے حوالے کرے۔ تیرے میرے ٻچے ہی پردیس اچ ہوندن، تعلیم دے حوالے۔ اگر وارث لوݨ ونڄے نا، تاں ٻچیاں کوں گھر دی تانگھ ہوندی ہے۔ اتھے پیو لوݨ آیا کھڑا ہے، دائیاں اطلاع ݙتی ہے، عابد پریشان تھی کے بھائی جان آہستہ آہستہ دروازے دے اندر کھلو کے بھائی کمن آہدی ہے، بابا مرضی نال آئیں؟ حیران ہو کے ہندا دا پیو آہدا، اتنا عرصہ جو ہوئے تینوں گھر دی یاد کدی نہیں آئی؟ بابا کیڑھا گھر؟ توں چھوڑ کے ٹریا اوں، مینوں سیدہ دھی سݙیندی ہے۔ بابا حسنین مینوں بھیݨ سݙیندے ہن۔ میری دھی، بادشاہ دا خط ملے۔ جے وارثاں دا حکم ہے تاں بابا بڑے کریم ہن، بڑے لجپال ہن، مینوں اجازت لوݨ ݙے۔ ہک ہک کوں ملدی آئی، آخر تے بی بی عالیہ کوں ملی۔ اڄ بچپنا نہیں، اڄ جوان ہے۔ چاچا بی بی وت بازار دا نقشہ بݨایا، سامݨے آ ٻیٹھی، ایں سلام کیتا، سیݨ دی ڈھا نکلی۔ اس چادر لہا کے بی بی the نعلین تے چا رکھی، ہتھ ٻنھ کے آہدی ہے، بی بی، تہاݙا ہی بچپن ہئی، میݙا ہی بچپن ہئی، ایہو انداز ہئی، پہلی ملاقات ہئی، میں سلام کیتا، تساں رنے ہاوے، میں وجہ پچھی ہئی، تساں فرمایا بھلے نہیں، تینوں اکھیں ݙیوݨ والا میرا ویر حسین ہے۔ بی بی، او ڳل مینوں اڄ تک یاد ہے، کیا اڄ میرے ونڄݨ کوں رنے ہو؟ سائݨ آہدی ہے، جے سچ پچھدیں تاں اوہو موڑ زینب نوں وت یاد آئے۔ خدا راضی ہووے، قریب توں ویݨ سݨاؤ، میں نوکر ہاں۔ بی بی، او ویݨ کیڑھا ہے؟ میری زندگی پریشانی اچ گزرسی۔ سائݨ آہدی ہے، جے برداشت کریں تاں سݨ۔ توں ہیں خوبرو، جیڑھے دھیاں دے پیو یا بھیݨاں دے بھرا ٻیٹھے، توں ہیں خوبرو، ویندی پئی وطن شام، حاکم شام پتر یزید واسطے تیرے پیو توں منگسی تیرا رشتہ۔ او ڈھیر ساریاں ریاستاں دے مالک، تیرے پیو نہ نہیں کرنی، تیرا ہتھ رکھسی یزید دے ہتھ تے، توں بݨسیں شام دی ملکہ۔ توں بخت امن آرام اچ مصروف ہوسیں، تیرے کناں تے آواز آسی، پتھر مارو باغی دیاں بھیݨاں۔ احسان لاویں، انہاں باغیاں دا تماشا ویکھݨ بازار اچ نہ آویں۔ ہائیں بی بی، جیڑھے قیدی قید ہو کے بازاریں اچ آندن، او مجرم نہیں ہوندے؟ سائݨ آہدی ہے، ہر قیدی مجرم نہیں ہوندا، کدی شریف اجڑ ویندے۔ جیسے گھروں انج ٹوریا جیویں شریف پیو گھروں دھیاں ٹریندن۔ وقت بدلے، حالات بدلے، ہندا وس پئی، زینب اجڑ ڳئی۔ 60 ہجری، 28 رجب مدینے توں ٹری، 2 محرم کربلا، 8 ݙینھ نینوا دا قیام، 7 دی رات پاݨی بند، 8، 9، 9 لکھ کٹھا ہویا۔ اکبر اذان آکھی، بتول دے باغ تے لٹ پئے ڳئی۔ ایݙی تیز لٹ آئی جو 6 گھنٹے تے بتول دے چمن دا 72 قضیہ۔ خدا تیری ہائے قبول کرے، اللہ تیریاں آوازاں تے رحم فرماوے۔ تے اللہ پتراں دے بخت نصیب کرے یار، او کرلا کے رووݨ والے عزادار۔ آخری ضرب چلی تے خیام وچ لٹ پئے ڳئی۔ صرف خیمے نہیں لٹے، چادراں لٹیاں ڳئیاں، ہتھ رجھ ڳئے۔ مقتل اوکھی چھوڑیس، آوݨ والی ہر منزل اوکھی۔ ہک ذاکر دی روایت ہوندی ہے، بندہ نام چا لیندا ہے۔ اے پنجویں امام توں روایت ہے۔ کوئی ایݙی تیز لٹ آئی، ترتیب ہئی کوئی نہ۔ بھئی وقت تھوڑا ہئی، نقصان وݙا ہئی، ہر اڳلا نقصان پچھلے نالوں اوکھا ہئی۔ اتھے جیویں ساݙے بزرگ جملہ نبھیندے ہن، آہدے ہن، اکبر دی لاش خیمے اچ آئی، ہائے اکبر دے ویݨ نن مکے جو قاسم دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ اڄاں سہریاں آلے دے ویݨ ہوندے پئے ہن جو عالیہ دی جوڑی لہہ ڳئی۔ اڄاں عالیہ لعون محمد واسطے کائے ناہی پرچایا جو عباس توں زین چھٹ ڳئی۔ اڄاں برقعے دے ویݨ مکے ناہن، علی اصغر نوں ترائے نوکاں آلے تیر۔ اڄاں بے زبان روندیاں ٻیٹھیاں ہن جو حسین دے ڳل تے 13 ضرباں۔ شالا شیعہ نہ ہووے آخری کھلوتے تک جیندی ہائے نہ نکلے۔ او آہدے ہن، عالیہ روایت کریندی ہے، مینوں بھرا دیاں 13 ضرباں ہی بھل ڳئیاں، جلے کمینے میری چادر آ کے اٹھے۔ خدا ہائے قبول کرے، اللہ رحم فرمائے، اللہ ماتم قبول کرے۔ میں نوکر ہاں، حوصلے نال بھیݨاں دے نصیب ہو۔ آخری ضرب چلی، چادراں لٹیاں ڳئیاں، خیمے جل ڳئے، 11 دا ݙینہہ چڑھا۔ الدامۃ الثاقبہ دی روایت، میں اکثر مجمع اچ بڑا ݙینہہ پہلے چاچے خضر اے جملہ ݙتا، میں ڈھیر مجمع اچ ناں چا کے پڑھیا، بس جیلے مقتل چھوڑیس، پردے دار ننگے سر، شہداء دے سر سانگاں تے۔ الدامۃ الثاقبہ ہک روایت لکھی ہے، اے وی فطری بات ہے، تیرے میرے دکھ اچ اگر کوئی بندہ دکھ ونڈݨ آ ونڄے نا، تے جس بندے بیان، کوئی مریض کوں پچھݨ لڳے ونڄو، کہیں فوتگی تے ٹر ونڄو، جݙاں درد ونڈاوݨ ونڄو نا، تے وارث دا دکھ ودھ ویندے۔ اتھے الدامۃ الثاقبہ دی روایت ہے، بن پلاݨے اٹھ تے جݙاں سجاد نوں چڑھا کے، فضہ نوں چڑھا کے، اللہ ڄاݨے نجف اچوں بابے آ چڑھائے یا بقیع اچوں حسن آ کے عالیہ نوں چڑھائے۔ سادات دے گھر دے مصائب ہن، سیدزادیاں دے ݙکھ پردے نال پڑھݨے پوندن۔ بعد اچ بندے اعتراض کریندن جو اتنا عریان نس پڑھݨا۔ اے میں نہیں ݙس سڳدا جو رجھے ہوئے ہتھاں نال میری سیݨ سوار کیویں ہوئی۔ لیکن جݙاں بن پلاݨے اٹھ تے سوار ہو ٻیٹھی ہے، کسے ملک اچ میرے حصے دیاں سینکڑاں مجلساں اس روایت تے ہو ڳئیاں، جس اٹھ تے سیݨ سوار ہوئی ہے نا، اے اٹھ ہر اٹھ دے کن نال منہ لا کے کوئی ڳل کریندا ہئی۔ جیندے منہ نال حیوان کن لا کے ڳل کریندا ہئی نا، اٹھ دھاڑاں مار کے روندے ہن۔ اٹھاں نوں روندا ویکھ کے امام نوں مخاطب ہو کے آہدی ہے، مہاری ہیں تاں امام، اے جو حیوان پئے روندن، اٹھ آہدا کے ہے؟ آہدے پھپھی مبارک ہووی، امت نہیں سنڄاتا، حیوان پہچاݨ لیا ہے۔ ہر اٹھ نوں تاکید کر رہیا ہے، آرام نال اٹھائے، میری کݨ تے عالیہ سوار۔ 1600 میل دا سفر، مہینہ ترے ݙیہاڑیاں دا تے چھیں دے اتے لڳے، 9 میل شام باقی ہئی، انہاں پیدل ٹرایا، ساریاں ڳلاں چھوڑ ݙتیاں۔ ترائے ݙینہہ باب الساعت تے کھڑائے نے، گھنٹیاں آلا دروازہ، 15 اذاناں اتھے میری سئیݨ سݨیاں۔ اے دسمبر دی سردی ہے، 18 جیٹھ 10 محرم منائی ویندی ہے، ہاڑ دی گرمی ہئی۔ جیلے شام پہنچن، زمین مس لنگاریاں دے، جیڑھے یتیم بچ ڳئے، انہاں دے پیراں اچ نعلین کوئی نہیں، کوئی سائیوان نہیں، کوئی چھاں نہیں، اتنی گرم زمین ہئی، ننگا پیر بندہ زمین تے نہیں رکھ سڳدا۔ او جیڑھے چھوٹے بچے، انہاں دے پیراں اچ نعلین کوئی نہ، ٻال سایہ منگدے ہن۔ ماواں آہدیاں ہن، ساݙے پیراں تے پیر رکھ لو۔ غربت ہوندی ہے، کہیں کوں رووݨ نہ ݙیویوے۔ مٹی تے بھرا دا ناں لکھ کے رویا، ناں پس ونڄیا، مقتل دا منہ کر کے آکھیا، تیری نبھ ڳئی، بھیݨ رل ڳئی۔ اے میرے بابے دے جملے ہن، تبلیغ سݨاواں یا یتیم سنبھالاں؟ بھائی جان، ترائے ݙینہاں توں بعد، اے چونکہ کمیاں دیاں دھیاں خط ٹورے نا یزید نوں، اے جیڑھیاں شام دے ٻاہروں آئیاں کھڑیاں، اے علی بادشاہ دیاں دھیاں، حسین بادشاہ دیاں بھیݨاں، یزید اساں بدلے لوݨے ہن۔ توں تاں ڄاݨدیں نا احد تے بدر اچ علی ساݙے کیسے نقصان کیتے، علی ساݙے کیݙے کیݙے جوان مارے، اساں انہاں توں تاں بدلے نہ لے سڳیاں، تے اڄ قسمت دیاں دھیاں نوں شام آندے۔ ترائے خط ہن، اگر عریان کر کے پڑھے ونڄن، مومن دا جگر پھٹ ونڄے۔ اے علماں تے میݙا ہتھ ہے۔ اوندے دل دا درد ہے۔ مومن دا دل قبر ہے۔ ہر قبر اچ دکھ موجود۔ میں آہداں سید ہے، میں تیری نوکرانی دا پتر ہاں۔ ہک عورت پئی لکھدی ہے، چاچا، میں چھت پتھراں نال بھری ہوئی۔ میری درخواست ہے، میرے بوہے تے عالیہ ضرور آوے جو میں پتھر مارنا۔ ٻئی پئی لکھدی ہے، اچھا، دھیاں کمیاں دیاں تے تحریر اچ لکھدیاں ہن، مرداں دا رش ہے، اس رش اچ تاں اساں آ نہیں سڳدیاں۔ او تاں آ سڳدی ہے تیری قیدݨ ہے، آہدی ہے میں ڈھیر سارے پراݨے کپڑیاں نوں بھا لیساں۔ خدا راضی ہووے جیں سمجھ کے ہائے کیتی ہے۔ یار چہرہ نہ پھٹ جاوے، ماں حسین دی تیݙا پرسہ قبول کرے۔ ٻئی پئی لکھدی ہے میں ڈھیر سارا پاݨی گرم کر کے، تریا ݙینہہ سج ڳئے بازار۔ عالیہ دا پہلا قدم بازار اچ، اعلان ہوئے، پتھر مارو، باغی دیاں بھیݨاں آ ڳئیں۔ ہر کہیں اعلان سݨیا ہے، جیویں ہندا سݨیا ہے، کہیں نہیں سݨیا۔ تساں ابتدا توجہ نال سݨیے، عزادارو، آرام پئی کریندی ہئی، آرام بھل ڳئے، صرف آرام نہیں بھلیا، پیراں تلوں زمین نکل ڳئی۔ جیڑھے وسدے گھراں اچ آئے ٻیٹھے ہو، اٹھیے، دوڑیے، محل دے دروازے تے آئیے، در کھولݨ لڳی ہے، عالیہ دی منت یاد آئی۔ اپݨے آپ نوں کھڑی آہدی ہے، نہ ویندی بازار، متاں زینب ناراض ہووے۔ خدا راضی ہووے یار، اللہ ویݨ قبول کرے۔ جوانیاں ماݨو، بھیݨاں دے نصیب ہووو۔ جتنے عزادار ویݨ تے ماتم کر کے پئے روندے ہو، رک ڳئی، انتظار شروع کیتا ہے۔ مجلس اچ ٻیٹھے بندے سارے امیر نہیں ہوندے، سارے غریب نہیں ہوندے۔ جیندے گھر نوکر تے نوکرانیاں کم کریندیاں ہوون، اڄ مجلس مک ونڄے، گھر ونڄے آئے، تیرے نوکر دا جرم نہ ہووے، پکا منہ کر کے اونوں جھڑک ݙیوائے۔ مہر صاحب، اس ڳئے گزرے دور اچ تہاݙا نوکر تہاݙے نمک دا حیا کریسی۔ ہک لحظے توں بعد دستک ہوئی ہے، چار کنیزاں محل اچ داخل ہوئین۔ عتبہ نامی کنیز ہے، ڳالھ جیندے کھلے ہوئے وال ہن، ہندا ہتھ نپیا ہے، لوک کھڑالیں جرأت نال ہتھ چھڑائے، دو قدم پچھاں ہٹ ڳیا، آہدی ہتھ نہ لا، تیرا شوہر ظالم۔ اللہ رحم فرماوے، یار کربلا چ بݨائی نے، میں نوکر ہاں، میں نوکر ہاں چاچا، میں سمجھیا شام ہو ڳئی، فجر دے آئے عزادار تھک پئے ہوسن۔ انج بندے خالد بھائی اپݨے جنازیاں تے کرلاندن، جیویں شام سݨ کے تیرے لوگاں ہائے کیتی۔ جھولی پھیلا کے مشکل دعا منگ لوے آئے۔ کوئی بے اولاد ہووے، کوئی مریض ہووے، کوئی قیدی ہووے، جے تساں جھولی پھیلا کے ٻیٹھے ہو، آہدی اے زبان سنبھال، توں نوکرانی ہے، میرا شوہر بادشاہ ہے۔ آہدی اے توں جرم کیتا ہے، تیری سزا قتل بݨدی ہے۔ آہدی اے بے شک قتل کرا، پر میں سچ آکھیا ہے۔ ہک لحظہ پہلے میں بازار اچ پئی گزردی ہم، ہیندا اعلان سݨیا ہوسی، پتھر مارو، باغی دیاں بھیݨاں آ ڳئیاں ہن۔ آہدی اے حیران ہوئیاں، ہک پردے داراں دا قافلہ ہے، کپڑے کالے ہن، ہتھ ٻدھے ہوئے۔ آہدی اے چہرے ویہدی ہم، چہرے نظر نہن آندے۔ انج لڳدا ہا کہیں وسدے ملک، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ چاچا حوصلے نال یار، ٻہہ کے سارے سر دا ماتم کریندے ہو، زندگی دا کوئی پتہ نہیں ہے۔ آہدی اے چہرے نظر نہیں آندے، میں اندازہ لائے کہیں وسدے ملک دیاں شہزادیاں ہن، جنہاں نوں لحظے اچ لٹ پئے ڳئے۔ میں نوکر ہاں، بھیݨاں دے نصیب ہووو، ماء پیو دے نصیب ہووو۔ آہدی اے سیاہ لباس غم دی علامت ہے۔ آہدی اے تیں میرے شوہر نوں ظالم آکھیا ہے۔ کہیں دے بے جرم ہووݨ دی دلیل کافی نہیں جو سیاہ لباس ہے تے بے جرم ہوسی۔ سیدزادہ، آہدی اے من وینی آں، سیاہ لباس غم دی علامت نہیں۔ آہدی اے کتھوں دا قانون ہے، رسی ہک ہئی، پردہ دار چویٹھا، وݙیاں ٹردیاں، چھوٹیاں جھڑ پوندیاں۔ خدا راضی ہووے۔ اللہ ویݨ قبول کرے یار، متبادل لفظ ہوندے، میں پردے نال گزر ونڄاں۔ آہدی اے توں جو میرے شوہر نوں ظالم آکھیا ہے، ایندے اچ دلیل کیڑھی ہے؟ آہدی اے بے شک قتل کرا، جݙاں پردہ دار جھڑدے آئن، عورتاں پتھر مریندیاں آئن۔ آہدی اے پتھراں دی برسات آئی، ہک قافلے دی سالار آئی، جیندا ناں زینب ہا۔ اوندا بھرا نیزے تے سوار ہا۔ بھرا نوں آہدی آئی، پڑھ قرآن، رش ڈھیر۔ سیدہ راضی ہووے یار، بھیݨاں دے نصیب ہووو۔ او چہرے تے ماتم کر کے رووݨ والے عزادار۔ آہدی اے حسین تے عالیہ دا ناں، یقین ہو ڳیا ہے، میں لٹی ڳئی ہاں۔ دیر نہ کر، سپاہیاں نوں آکھ، یزید نوں ونڄ کے آکھن، تیری گھر والی قیدیاں نوں ملݨا چاہندی ہے۔ دنیا حیران ہے، اے قوم تھکدی نہیں، دھیاں رلا کے مٹیاں تے کیوں ونڄ ٻہندی ہے؟ تجسس کیتا کر، اے لوگ جیندے گھر اچ کیوں ول ویندن؟ سپاہیاں اطلاع ݙتی ہے، زمانے دے بے غیرت سر چایا ہے۔ شاہ جی آہدے آخر او ملکہ شام ہے، اگر قیدیاں نوں ملݨا چاہندی ہے، علیحدہ مکان خالی کراؤ، محل توں لے کے مکان تائیں قناتاں لواؤ، قالیناں وچھاؤ، خون دی سیاہی نال لکھیا ہویا ویݨ، ٻانہی دے کیتے لڳیاں قناتاں حریر دیاں، مٹی تے آ کے ٻہہ۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ جیڑھا بندہ آہدے مینوں زندگی اچ رووݨ نہیں آیا، میں نوکر ہاں چاچا۔ علیحدہ مکان، ست پوڑیاں جھکے، دعا منگو کہ وسدا نہ اجڑے، اجڑ ونڄے، پہچاݨݨ آلا نوکر نہ ہووے۔ ست پوڑیاں جھکا مکان ہے، جتھے پوڑیاں مکدیاں ہن، اتھے پیو تے پتر ٻہہ ڳئے۔ مجبوری آئی جو زیور مشترکہ ہن، جتھے پیو ٻہندا ہا، پتر ٻہہ ویندا، جتھے پیو اٹھیندا ہا، پتر دیاں تلیاں پٹیجݨ لڳ ویندیاں ہن۔ ہک دیوار دا او پردے اچ ٻیٹھیاں میریاں بھیݨاں، او میریاں ماواں سیدزادیاں، ہک دیوار دا آسرا لے کے علی دیاں نونہاں دھیاں۔ مہر صاحب، سجاد تے باقر دروازے تے ٻہہ ڳئے۔ ہک کونے اچ 18 بھراواں دی رل موئی بھیݨ، ہک کنیز ہے جیں شاہی کرسی چائی ہوئی ہے۔ سجاد تے عالیہ دے درمیان کنیز کرسی رکھ کے ہٹ ڳئی۔ بھیݨوئی آلیو، کرسی دا رکھیوݨا، میری سیݨ نوں پتہ لڳ ڳیا ہے، ایہا جا ہے جتھے نوکرانی ملݨ آوݨا ہے۔ نوکرانی دیاں نوکرانیاں ریشمی لباس پائے، ایندا حریر آلا لباس پایا ہے۔ او جوانو، محل دا دروازہ کھلا ہے، ٻدھے ہوئے ہتھاں نال بی بی زینب اٹھی ہے۔ ہر پردہ دار نوں آہدی ہے، مائیاں، منہ دیواراں دو کر لو، کوئی نہ ٻولے جو میں زینب ہاں۔ ہر بی بی آہدی ہے، بازار آئے، پردہ نوی آکھاں، دربار آئے، پردہ نوی آکھاں، علیحدہ مکان، اتھے کیڑھی لوڑ ہے؟ بی بی آہدی ہے، بازاراں اچ مینوں ڄاݨݨ آلا کوئی نہ۔ او ویکھ، ایندا ملݨ پئی آندی ہے، جݙاں میں وسدی آئے میرے گھر جھڑ۔ خدا راضی، خیرات تاں مل ڳئی۔ میں نتیجہ ݙے کے بھائی نوں ممبر ݙیوݨ لڳا۔ خیرات مل ڳئی، او بھیݨاں دے نصیب ہووو۔ اللہ شالا کوئی وسدا نہ اجڑے، اجڑ ونڄے، پہچاݨݨ آلا نوکر نہ ہووے۔ اے روایت سیدزادہ پہلی دفعہ میں اپݨے وطن تے بھائی لیاقت دے جلسے تے پڑھی آئی۔ علماں دے درمیان کھلا، میرے حصے دی مجلس مک ڳئی آئی۔ او جوانو، سیڑھیاں لہݨ لڳی ہے۔ عزادارو، یا اچانک نگاہ پئی ہے، سجاد خون ٻیٹھا روندا۔ نال دیاں کنیزاں آہدی ہے، میں قیدی نال ٻلیندی آں۔ نال دیاں کنیزاں آہدیاں، توں ملکہ او مجرم، توں شہزادی او قیدی۔ پٹھے ہتھ دا تماچا مارے، آہدی ہے، بکواس بند کرو، جیڑھا مجرم ہوندا ہے، او پاݨی روندا ہے۔ اے غیرت دا مریض ہے، اگر میں نہ ٻولی، زینب ناراض۔ اللہ ویݨ قبول کرے۔ اللہ آوازاں تے میں نوکر ہاں بھائی خالد۔ اللہ عزاداری تیݙیاں نسلیں اچ منتقل کرے۔ چاچا خضر، خیرات مل ڳئی، ہر بندے دی اکھ اچ آنسو ہے۔ میں نتیجہ ݙیوݨ لڳا، نہ میں مکمل کر سڳنا، نہ تیرا مجمع سݨ سڳدا ہے۔ مینوں معاف کرائے جیڑھے سید ٻیٹھے ہو۔ آ کے امام دے سامݨے کھلو ڳئی۔ اللہ جو بے پرواہ ہے، آہدی ہے، قیدی میرا سلام ہووے، تیری ہائے نکلی ہے، غیرت دے سمندر دا بند ٹٹا ہے۔ آہدے، ہندا میرا ہی سلام۔ امام دے لہجے چ اپݨا ناں سݨیا ہے، پیراں تلوں زمین نکل ڳئی ہے۔ آہدی ہے، قیدیا، بھرے بازار اچ میرا نام توں واقف ہے، کجھ منگ تینوں ݙیواں، آکھیں زیور لہاواں، آکھیں تے تینوں وطن پچاواں۔ سید آہدا ہے، گنہگار نہ بݨ، میں منگݨ آلا نہیں۔ کائنات میرے در دی سوالی ہے۔ ناراض نہ ہوئے، ہک واری وت سلام ولا۔ وڑوئی آلیو، دو چار دفعہ نہیں، نو دفعہ ہتھ متھے تے آئے، سلام ودھدے آئے، رت ودھ ڳئی ہے۔ آہدی ہے، کیہو جیہا قیدی ہے جیڑھا سلاماں نوں سکدا ہے؟ سید آہدا ہے، سلاماں دی لوڑ نہیں، او تیرے ہتھ مندری ہے۔ آہدی ہے، لہا ݙیواں؟ سید آہدا ہے، مندری دی لوڑ نہیں، ایندے نال میرے پیو دی انگل آئی۔ او جینوں شاہ، حوصلے نال، ٻہہ کے نیاز ذرا حوصلے نال، میں نوکر ہاں، جذبات تے کنٹرول کر کے حوصلے نال، میں نوکر ہاں، ٻہہ کے سارے سر دا ماتم کرو۔ چاچا نتیجہ ݙیوݨ لڳا، آہدن جو ذاکر رواوݨ واسطے سخت روایتاں دا سہارا لیندن۔ کنڈ کرے او بندہ جیڑھا آہدے شامل شام سݨی تے میری اکھ وضو نہ کیتا۔ شاہ جی، میں کدی رواوݨ واسطے سخت روایتاں نہیں پڑھیاں۔ بھائی وسیم، جگر پھٹدا ہے، امام نالوں گزر آئی ہے۔ ہندا کرسی تے زینب مٹی۔ اللہ تیرے ویݨ قبول کرے یار، جیندے ہتھ آزاد ہوون، او جیندے ہتھ۔ ابتدا توجہ نال سݨیے۔ آہدی ہے، قیدݨ میرا سلام ہووے۔ بھائی جان، بی بی آہدی ہے، ہندا میرا ہی سلام ہووے۔ بی بی the لہجہ سݨیا، کرسی چھٹ ڳئی، مٹی تے ٻہہ کے ہتھ جوڑیس۔ آہدی ہے، ہر کوئی ٻولے، ہک توں نہ ٻول۔ بی بی آہدی ہے، کیہو جئی ملکہ ہے جیڑھی ٻولݨ توں منع کرینی ہے؟ آہدی ہے، قیدݨ ناراض نہ ہوویں، توں ٻولینی ہیں، میرا ہاں لہندا ویندا ہے، تیرا لہجہ اوندے نال پیا رلدا ہے جیندی ماں دا جنازہ ادھ رات ویلے۔ کنیز نوں آہدی ہے، جلدی کر، قرآن لے آ۔ کنیز قرآن چایا ہے، قرآن رہل چھوڑی ہے، عالیہ دے سر دا طواف کیتا ہے۔ ہک ہک پارے چوں آواز آئی ہے، انما یرید اللہ لیذہب۔ آہدی ہے، من ڳئی ہاں توں زینب ہے، من ڳئی ہاں او سجاد ہے۔ اے ٻچی کون ہے جیندے کناں اچوں خون ہے؟ آہدی ہے، حسین دی دھی ہے۔ آہدی ہے، رخسار کالے کیوں ہن؟ بی بی آہدی ہے، نہ روا، علی اکبر دی او جاگیر دے وچ میکوں شمر تمام۔ مالک کائنات بانی حمد و ثنا۔